guests from Abelia and colleagues. Alain Wasserman. Welcome for this press conference on a special day, which is the Yom Haleti Salat, and the day of the Telecommunication and Information Society. It's a special day for us, all the telecommunication industry. I mean, it has been existing for a while now, exactly from 1969, I think. I know it because I was born in 1969, so it was a long time ago. You know, the French people, now we are over-counting our birthday because we have a very young new French president, so we all compare. But in this day, we wanted to gather with you to present you a new milestone in transforming the customer experience, which is very much at the heart of our Essentials 2020 strategy, providing customers with an unmatched customer experience. So the backbone of it is, of course, enhancing the connectivity of our customers, and we did it through our new 4G network, we did it through our new fixed network with fiber to the home that we are rolling out all over Jordan. That was the first step. The second step was to change the customer experience in our shops. You remember very well that we presented more than 1 year ago our first smart store in Abdoun. Now we count more than five smart stores in Amman. We inaugurated the last one a couple of weeks ago. And they really changed the way the customer is shopping physically in our shops, having the opportunity to experience all products and services live. And that's a big difference between what was the traditional way of shopping for telecommunication operators and what we can provide now. The new steps and the third, the third step of transformation of a customer experience is to transform its experience online. We want very much to be a digital and caring company. And so here around me, you have a digital and caring team. You have a digital team, but also the customer care team, because both of them go together in the way we can enhance the relationship with our customers, on the way we can ease their life. And it has to go through a new way of shopping online and a new way of getting access to your services and getting access to your customer care online. So those are the two main topics that we will present you today. There will be some videos and some live demos, and after that you can of course look at our live demos in the PCs with the team. And it's not only new websites we are talking about. We are talking about cutting edge technologies, artificial intelligence, big data, which are totally hidden from a customer point of view, to ease his access to his information, ease his access to his invoice, ease his access to statistical data, ease his access to moving from one offer to the other, ease his access of payment. So have a smoother and easier customer journey is the ultimate goal of all this transformation. You will see it through the redesign of our eCare and eShop. It's only the beginning of a new digital journey, and I think soon we will come to you to present new milestone of digitization of the care and the shop, particularly relying on bots, because we consider that after websites, after the apps, and we have a very good app, which is MyOrange, very popular too. I think we'll have a word about it today too. Then come the boats, and you know that we have a great partnership with Arabot, and I take the opportunity to say hello to the CEO of Arabot, who is in the room, Mr. Antana. And together we are preparing really a third revolution in the customer experience through transforming the customer care using chatbot in Arabic. It's an online campaign وفيها شوية كمان outdoor. عم نحكي إنه أي إشي بتشتروه بهذا الوقت لفترة محددة في مع جوائز قيمة. هلا مع كل هذا الحكي طبعا بيجي عنا مش بس إي شوب لازم يجي عنا إي كير وزميلي عبد الله رح يحكي أكثر عنه. فبالإي كير رح يحكي لكم أكثر عن كيف نقدر نعرف عن أحدث العروض، كيف نقدر ندفع فواتيرنا، كيف نقدر نعتمد كتير خدمات إلكترونية بسهولة وبساطة من الكنباية اللي انت قاعد عليها بالبيت او المكتب اللي انت قاعد عليها.
هذا كله طبعا احنا عندنا استراتيجي كلنا بنعرفها، حكينا عنها اظن اكثر من مره معكم، هي Essentials 2020. فمع هاي هذا كله بيجي تحت هذا الاشي، واحنا استراتيجيتنا الخمسيه مهمه انه بتركز على جوهرها انه customer is in the heart of the company، معناته ابقاء الناس على تواصل كامل، والمستهلك هو اهم اشي عندنا اياه. هلا بحب اقدم لكم تيم من التيم اللي عندنا ديجيتال تيم، سيد عمر سعيد رح يخبرنا، هو مدير الخدمات الرقميه، ورح يحكي لنا شوي عن شو هي الاي شوب ويورجينا برزنتيشن وقدمه فيديو. فثانك يو. في الحقيقة بحب أخبركم وأشارككم فرحتنا اليوم بإطلاق خدمة هي في الحقيقة الأولى من نوعها في الأردن، خدمة أورنج إي كير. خدمة أورنج إي كير بتمكن مشتركينا بالتحكم من جميع خدماتهم بشكل سهل جدا متطور وفي مكان واحد فقط، وطبعا على كافة الأجهزة، سواء كان المستخدم على اللابتوب، على الموبايل، على الآيباد، بيستطيع أنه يتحكم بخدماته من مكان واحد. طبعا بما أنه أورنج بتقدم خدماتها لكافة القطاعات الموجودة في الأردن، استخدام خدمة أورنج إي كير ممكن من خلال حساب فردي أو من حساب شركات ومؤسسات، وبشمل خدمات أورنج إي كير الاستفسار عن الرصيد، شحن الرصيد، الاستعلام عن الفواتير ودفعها، إضافة الخطوط، إضافة الخدمات، تعديل الخدمات، والعديد من الخدمات الإلكترونية الأخرى، سواء كانت خدمات إنترنت، خدمات أرضي أو خدمات خلوي. وفي الحقيقة إطلاقنا لخدمات أورنج إي كير إجا من سعينا الدائم والتزامنا بتلبية احتياجات زبائننا الرقمية ودمجها مع حياتهم اليومية. وطبعا هذا الأمر بتماشى مع استراتيجية أورنج Essentials 2020 الخمسية ما بين 2015 ل 2020، واللي بتستند على خمس محاور رئيسية كلها بتصب لخدمة هدف واحد رئيسي، وهو تقديم تجربة زبائن رقمية لا تضاهى، an unmatched customer experience. بحب أشكركم مرة تانية لتواجدكم معنا، وبتمنى أنكم تجربوا خدماتنا وتستفيدوا منها في المستقبل. وهلأ اسمحوا لنا نشاهد مع بعض فيديو عن خدمات الإي كير، وبعدها زميلي فارس القاضي مدير مشروع الإي كير راح يعرض برزنتيشن لتقديم بشكل مفصل خدمات الإي كير. شكرا لكم مرة تانية. كانت ركزنا بهاي الخدمة إنه تكون للأفراد وللشركات بنفس الوقت، وكمان كنا حريصين إنه نعملها بطريقة سهلة آمنة وبنفس الوقت تكون ممتعة. خلينا نحكي أكثر عن الخدمات والمزايا اللي بتوفرها خدمة أورنج إي كير. عندنا أول ميزة هي الفواتير. كثير منا عنده فواتير شهرية ويحتاج دائماً إنه يعرف قيمة الفواتير، ودائماً نبحث عن طريقة سهلة وآمنة بنفس الوقت إنه ندفع هاي الفواتير. فحرصنا بخدمة الفواتير إنه نوفر ثلاث أنواع من الخدمات للزبائن. أول واحدة إظهار الفواتير، صار بإمكانك تشوف عدة فواتير لـ 12 شهر. طبعاً اليوم اللي قدمناه هو خدمات الإي شوب وخدمات الإي كير. طبعا احنا انطلاقا من الاستراتيجية أورنج الخمسية بتلبية احتياجات زبائننا الرقمية ودمجها في حياتهم اليومية، وطبعا اللي بتستند على خمس محاور رئيسية، وهاي المحاور كلها بتصب بهدف واحد اللي هو إعطاء زبائننا تجربة غير لا تضاهى وتجربة رقمية. فمن هذا المنطلق احنا اليوم احتفلنا بإطلاق خدمات الإي شوب اللي هي بتتيح المجال لمستخدمينا بأنهم يشتروا ويقوموا بعمليات شراء لخدماتهم الأرضية، الخلوي، الإنترنت من خلال الأدوات الرقمية المتوفرة لهم، زائد خدمات المشتركين اللي هي من شحن رصيد، من الاستفسار عن خدمات، إضافة خدمات وخطوط، زائد الاستعلام عن الفواتير ودفعها من خلال بوابتنا اللي هي عن طريق الإي كير. وكلها طبعا بتعطي الخدمات بحد سواء للإنترنت، للموبايل، للإنترنت في مكان واحد وبشكل سهل جدا ومتطور لزبائننا. هو في الحقيقة هاي فقط البداية، وإحنا
رح نستمر في إطلاق خدمات إضافية على بوابتنا سواء للشراء أو لخدمات المشتركين. طبعا رح يكون في عنا خدمات متواصلة خلال الأشهر القادمة لغاية آخر السنة، وهذه عملية مستجدة ما رح تنتهي، رح نضلنا نحدث ونغني ثراء هاي الخدمات في المستقبل. هلا نحن نقدم متجر إلكتروني الإي شوب، هو مش إشي جديد، احنا موجودين كنا بالسوق بس عملنا عنه نسخة جديدة، إصدار جديد اللي بتناسب مع الإصدارات الأخيرة، بتناسب مع السيكوريتي، مع الأمان، مع الريسبونسيفنس، الأدابتيفنس للأجهزة الذكية من الكمبيوتر لللابتوب لآخره، مع تناسبا كمان مع وجود السيستم تبع الاي شوب اللي هو اسمه ماجنتو، هذا معروف بعالم التجارة الإلكترونية والتسوق الإلكتروني. عملنا إعادة إصدار قبل شهر، عملنا عليها هلا أوفرات حصرية مش موجودة حتى بمعارض أورنج الحالية، بس بتفوت اونلاين، بتفوت على الموقع الالكتروني، المتجر الالكتروني تبعنا في سكشن فيه البروموشنز هذول، بتشيك ايش اللي بدك اياه، بدك اي دي اس ال، بدك فايبر، بدك بوست بيد بري بيد ديفايسز، بتلاقي معها الهدايا المميزه اللي احنا عم نعطيهم هلا بالوقت الحالي، وراح نضل نحن نعطي هذا الشيء للمستقبل. زي ما جاوبت انا الصحفيه قبل شوي، نحن بنتعامل بالتوصيل المجاني والدفع عند الاستلام، زائد الامكانيه الثانيه انك انت تستلم من المعرض، امكانيه انه واحد يدفع عن طريق البطاقه الائتمانيه عم نشتغل عليها هلا حاليا. هو متجر الكتروني زي اي شيء ثاني، بس سبيشلايزد وكيترد لقطاع الاتصالات، ولما نحكي قطاع الاتصالات احنا الوحيدين هون بالاردن مع منافسينا، نحن الوحيدين اللي عندنا متجر الكتروني شغال 100% فانكشنينج 100% من لوجيستكس من ستوكس للتوصيل. So today Orange Jordan is very pleased to take the opportunity of World Telecommunication and Information Society Day to present two brand new services. One is the new eShop and the other one is the new eCare, providing our customers with brand new features which will allow them to shop online, buying handsets, buying accessories, paying their bill, recharging their prepaid line, moving from one line to the other, changing offers, of course, all of that in a secure digital way, 24/7 a day, and they can do it at home without moving to our shops, even if we are very pleased to welcome them in our shops. So those two new services are fully secured, and they allow also the customer to have access to historical data and to make, for instance, statistics out of their past invoices, past bills, and make sure all their information is gathered in one unique place. So this is all of this aims at easing the customer experience, making it more simple and more digital. احنا سعيدين كثير بهذا اليوم عشان يوم الاتصال العالمي، عمالنا بنطلق تحديث لمتجرنا الالكتروني. هالمتجر الالكتروني بلش معنا من 2013، وحاليا احنا المتجر الوحيد والاول للاتصالات الموجود في الاردن. المتجر الالكتروني تبعنا التحديث اللي صار عليه صار سريع الاستجابه، في كثير خدمات الكترونيه جديده موجوده فيه. هذا المتجر بيساعد الناس كثير وزبائننا على انهم يكونوا مرتاحين، بيقدروا يطلبوا طلباتهم ويغيروا ويعملوا عملية شراء من خلال ببيتهم أو بالشغل أو من مكتبهم من أي محل، موجود 24 ساعة 7 أيام بالأسبوع، وموجود كمان عندنا التوصيل المجاني، وبالتوصيل المجاني كمان بوصل للبيت والدفع بيكون عند الاستلام، دفع كاش عند الاستلام. في طريقة تانية للتوصيل، ممكن الزبون إنه يطلب الطلب تبعه وممكن يروح على أي شوب تانية قريبة، مثلا معرضنا الإقراب، ويطلب إنه يستلمه بهداك المعرض. لما يكون الاستلام بالمعرض رح تكون كتير الكاستمر جيرني سهل كتير، لأنه بكون له أولوية في الدور، بيستلم الطلب اللي طلبه بسهولة وبسرعة. بكل الأحوال إحنا يعني سعيدين جداً إنه يكون متجرنا من أول المتاجر اللي عمالها بتعطي هاي الخدمة السهلة للزبون تبعنا. Thank you. المتجر بيقدم خدمات متعددة، مثلاً تقدر تعمل زيادة سرعة للـ ADSL خلال المتجر، تقدر تشتري موبايل، تقدر تشتري خط، تقدر تشتري أكسسوريز وإكسسوارات للموبايلات الموجودة عندك، تقدر تشتري جهاز نفسه، بتقدر تشتري مثلاً الإنترنت وين مكان عن طريق كل تقريباً خدماتنا الموجودة عندنا بيقدمها المتجر.
رمل الأنباء قمر الحقيقة.